بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی۔ Welcome back my YouTube channel Bano live vlog. تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ تو الحمدللہ ہم بھی ٹھیک ہیں۔ تو آج میں جا رہی ہوں، آج بریکنگ نیوز ہے۔ نیوز یہ ہے کہ ایسو گھن عجیب رستے کولوں آئے ساکوں، اے دیوار ہے جیڑھی ݙیہدے پئے اے تلے، اے دیوار تے ساکوں ٹرݨا پئے ڳئے۔ تے اڄ میں ٻہوں خوش ہاں تے میں ماشاءاللہ اڄ ٻہوں زیادہ ہی خوش ہاں کہ انہاں کولوں پہلے تے جیڑھے ساݙے چینل کوں سبسکرائب کر گھدو، نال گھنٹی والا بٹن ہوسی اوندے تے وی کلک کر گھنسو۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ ہم جو ہے نا ویلا منڈا سے آج ملنے کے لیے جا رہے ہیں۔ کافی دنوں سے جو ہے نا، فیضو نے کسی کے ذمے لگایا تھا کہ ہمیں جو ہے نا ملاقات کروا دو ویلا منڈا سے، کہ ہمارے چینل کی جو ہے پروموشن ہو جائے گی۔ سبسکرائبر بھی پورے تو ہیں، لیکن واچ ٹائم ہمارا ہے وہ پورا ہو جائے گا۔ تو جس بندے کے ذمے اس نے لگایا تھا، وہی بندہ جو ہے رات سے ادھر ہی بیٹھا ہے اس کے پاس۔ تو اس کا ابھی ابھی اچانک ایسے فون آیا کہ جلدی سے آ جاؤ، میں آپ کا ویٹ کر رہا ہوں، تو ویلا منڈا سے ملاقات کرنی ہے۔ تو ہم ابھی تیار ہو کر راستے میں ہیں، جا رہے ہیں راستے میں پیدل، آگے رکشے میں بیٹھیں گے، رکشے سے آگے جو ہے ہم ویگن میں یا کوئی بس وغیرہ میں بیٹھیں گے، تو آگے جائیں گے۔ تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ ساݙے یوٹیوب دی چینل the promotion تھیندا پئے تے پچھے پیسہ ہی پیسہ آ ویسی، ساݙی یوٹیوب دی انکم تھک میں کوئی سی پیسہ نہ مکسی ساݙا۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ ݙیکھو سہی مارکا، اے ہی وے دیوار اساں جیندے تے ویندے پئے سے، کیونکہ ایݙو ہی کݨک ہے، ایݙو ہی کݨک ہے، آدھی چوں اساں ویندے پئے ہیں۔ تھوڑا آبادی اچ آ ڳئے سے، اڳوں بندے ٻیٹھن، نقاب کر گھنوں۔ چلو، کݙݨ دی خواہش ہئی ویلا منڈا کوں ملݨ دی، اڄ او ساݙی خواہش جیڑھا نا پوری تھی ویسی۔ تے میں تاں بڑی خوش ہاں، اللہ کرے ساݙی خوشی نصیب تھیوے۔ آمین۔ تے اساں شہر، بالکل شہر آ ڳئے سے تے ودے ہیں ہالی ڳلی دے وچ۔ تے ٹائم تھیندا پیا تقریباً 12:30 دا۔ تے ویندے ویندے ٹائم لڳ ویسی ساکوں۔ سفر ہی ہے، گھنٹے ادھے دا سفر ہے ساݙا۔ گھنٹے دا ہوسی سفر ہے نا؟ گھر توں پہلے سدھا جیڑھا نا شہر ہے سے، شہر میں تھوڑی دوائی گھدی ہے، میرا گلا خراب ہے، کتنی یار آواز کولے محسوس تھیندا پیا ہوسی، آواز باری باری لڳدی پئی ہے۔ تے میں دوائی وی گھدی ہے تے ہݨ جیڑھا نا اساں ویندے پئے سے اڳوں رکشے تے ٻہسوں، رکشے تے ٻہہ کے وت او لہسوں، رکشے کولوں لہہ کے ول جیڑھا نا اساں ویگن تے ٻہسوں یا بس تے ٻہسوں، ول اڳلا سفر کریسوں۔ تے جڑی رہوائے ساݙی ویڈیو نال۔ جیڑھے یوٹیوب دے نا پیسے آسن نا، اوں نے میں ٻہوں ڈھیر ساری شاپنگ کریساں، کپڑے گھنساں، جتیاں گھنساں۔ نہ گھناں؟ ہیں؟ اے تاں اوہا مثال تھی ڳئی ہے، دریا وڑیے کائنی سی، سار پہلے آ ڳئے۔ ساݙے نال ماہنور فاطمہ وی تیار تھی پئی ہے، اے وی نال ویندی پئی ہے ساݙے۔ سلام بولو ویورز کو۔ ادھر منہ کر کے بولو نا۔ ویور، السلام علیکم۔ تے اساں پہنچ چکے ہیں گھوڑا چوک، اتھاں کھڑے ہیں، اتھے انتظار کرنے پئے ہیں۔ کیسی؟ ہیں؟ اے ہی وے ساݙا گھوڑا چوک۔ تو کچھ مالٹے لے لیتے ہیں۔ ہاں، نہ ملدا تاں پہلے میں ݙسیا ہا ساکوں۔ توں ایہو آکھیا، پہلے میکوں ݙسیا ہا ایہا ڳالھ، توں آکھیا بھئی 30,000 روپیہ او گھندے۔ میں گھروں نہ ٹراں ہا۔ بس بند کر، فون بند کر۔ نہ، چپ کیا کراں؟ بس بند کر۔ سڄو آکھیا 30,000 روپیہ گھندے۔ میں ٹھنڈا نہ کھاواں۔ چپ کر، بس بند کر۔ ہاں، بند کیا کراں، اللہ دے بندے۔ پروگرام تو وڑ ڳیا۔ پروگرام تو گھٹ ڳئے۔ تیکوں آکھݨ دا راہ نہیں آندا۔ پروگرام تو وڑ ڳیا۔ اے کم اوہو ہے، تیکوں ݙسے نے۔ جڑیا رہو۔ 30,000 روپیہ پہلے دا، 30,000 پہلا، ہݨ آکھیا 30,000 روپیہ گھنساں۔ اچھا ویورز، ڳالھ ہے کوئی ایویں، اساں اتھوں ڳئے سے گھوڑا چوک کولوں، اتھوں ویگن تے ٻیٹھے ہیں، ویگن کولوں ایویں تقریباً چلی ہوسی، تقریباً 5 کلومیٹر، 6 کلومیٹر چلی ہوسی، تے فون آ ڳئے، جیڑھا سݙویندا پئے ساکوں۔ او آکھے ویلا منڈا آہدے، تساں ڳالھ ہی کر گھنو، حالانکہ ڳالھ ہی کروائی سی ساݙی۔ تے او جیڑھا نا آہدے 30,000 روپیہ گھنساں صرف ملاقات دا، تے نہ میں لنک سٹیساں نہ کجھ۔ 30,000۔ اساں تاں اتھیں سݨیا، ساݙے تاں رونگٹے کھڑے تھی ڳئن۔ اساں ولا جیویں اڳوں کوئی چھوٹا شہر آئے تاں۔ تے جیڑھے ویلے میں سݨیا تاں اوں آکھے 30,000 گھنسوں، تے میں اتنا کھلیاں، میں کہ پروگرام تو وڑ ڳیا۔ کم اوہو تھئے۔ اساں ولا اڳوں رستے توں لتھے ہیں، لہہ کے اساں ولا واپسی ہݨ جیڑھا نا گھر دو روانہ تھیندے پئے ہیں۔ اوں آکھے پٹیا پہاڑ نکلا چوہا، اوہو ہی مویا ہویا۔ چھالے تھی ڳئن۔ اے حال ہے 30,000، 30,000۔ رات کوں میکوں خواب آسن 30,000 دے۔ ہوئے، ویلا منڈا 30,000 منگدے۔ تے بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھیں کرینے ہیں۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تے ہݨ جیڑھا نا واپسی اساں ویندے پئے سے گھر، دھندلی تصویر تھی ویندی ہے، ݙٹھے وی؟ سجھ ہے نا پچھوں ساݙے، ایݙو ہی کر کے رکھاں۔ تے ساݙے پچھوں سجھ ہے، تے ایں وجہ کولوں جے دھندلی تھی ویندی ہے تصویر۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔